السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. لا يغرنك تقلب الذين كفروا في البلاد، متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد. لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله وما عند الله خير للأبرار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی سولیں بچ و مہنازیں دوتگاں۔ گڑا کہ آ کساں کہ پہ اللہ ءِ خاطرا جنگ و جدلانی میدانانی تہا ایر کپاں، قاتلوا و قتلوا، پہ جنگ ءَ ایر کپاں۔ عرضوں کرتت کہ قتال ہما جنگ انت کہ ما شما بلوچی گوشیں پہ مرگ مڑتگ، یعنی انچو کہ یکے دومی ءَ لانچتگ کہ من تاں ار نہ کشاں نیلاں۔ کفر و اسلام ءِ جنگ ہمے پیم بہ بیت و بس۔ اے دگہ جنگاں ہچبر مرگ و زند ءِ جنگ مہ کنے۔ مہ مڑے۔ فاصلحوا والصلح خیر، اے گپ ضمنی ءِ آیت ءِ سرا ہبر کنیں۔ اللہ رب العزت ءَ وقتی کہ اسلام دیما آورت، دیما برت، امت ءِ دیما اے جہان ءِ چپ و چاگرد پدر بوتاں، ظاہر بوتاں۔ راج و ملک و قوم آیانی زہم ءِ زدا آہتاں۔ برے ایرانیانی لشکرانی ہسپانی چیرا لگت اتاں، برے رومی و قیصری لشکر، منافقین، مشرک، کسے نہ بچتت، کسے ءَ کہ نصیب آیت پہ امن و ایمان اسلام اش قبول کو بے جنگ و چوپا، و کسے کہ اے نصیبا نہ ات لشکر کشی اش کرت و آیانی دیما ہم اللہ و وتی رسول ءَ را و آئی ہمراہ ءَ را فتح دات۔ اے کافرانی وشحالی، آسودگی، اشانی گرد و گور، اشانی نندگ و پادآیگ، انچو کہ مئے شما اے دورا ہم ہمے پیم۔ ما شما وتی مسلمانیں ملکاں دیم پہ دیم کنیں گوں مغرب و گوں یورپی ملکاں، چنکریں بلاہیں فرقے۔ چہ جاپان ءَ بگرے، ایشیائے بعید ءَ بگرے، تا یورپی ملکاں بگرے، تا امریکہ و لاطینی امریکہ ءَ بگرے، بدتریں، نزورتریں ملک اش چہ مئے سیرتریں ملک ءَ انگہ وژنودتر و شوکتر و صافتریں۔ ہما افریقی جنگلانی تہا بروئے، ہما ملکاں ویران نہ بچاری، سڑک و کہ ہستش، آپی و بجلی حوالے مئے پیما نہ۔ آ وقتی ہم انچو فرمان کہ فلا تغرنک، لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد۔ اے ملک و ڈیہانی تہا اے کافرانی ہر روچیں سر و پر و اشانی لشکر و اشانی تجارت و اشانی تفریح و اشانی سیل و سواد و اشانی ہر روچیں جنب و جوش شمارا فریب تہا دور مہ دے۔ اے ملک دیما شتگ، اے ملکاں ترقی کرتگ، اے ملک اے پیم آ۔ فرمان کہ متاع قلیل، اے یک کمکیں وقتی ءِ کمکیں سامان۔ وقت ہم کم، سامان۔ متاع قلیل۔ یعنی قلیل کمک پہ اے جہتا زاناں تا زندگاں یک۔ و دومی اگر اے نعمتاں کہ ادا کسی ءَ را گون، دیم پہ دیم اش کنے گوں ہما نعمتاں کہ آخرت ءَ کسی ءَ را رساں، گڑا فرق ءَ بچار۔ یک جنتی، یک جنتی آرا کہ من جنت ءَ جاہ رسی، ہمینکہ پراہ و شایگان کہ کعرض السماوات والارض، کل آسمان و زمین ہور کنے، اشانی پہنات ایوکا اے جنتی یک حصہ۔ اے یکے ءَ را رسن۔ گڑا کم بوتن رسن۔ گڑا آ رسن پچے پیم، اے نہ رسن پچے۔ اگر بیائیں و بچاریں کہ جنت و اخروی نعمت و آ ابدی نعمت، آ بازیں نعمت کہ آیانی تہا ہچ پیمیں کمی نہ، آیانی گپ و گال ہم دیما کیت۔ چیا کہ اے کمکیں ساز و سامانانی زورگ و ابدی جنت ءِ نہ زورگ، ثم مأواہم جہنم۔ گڑا ہر آ کسی ءَ کہ اللہ و اللہ ءِ رسول ءِ نظم و شریعت و آئی آورتگیں قانون نہ زرتا، مأواہم جہنم، آیانی گڑا ابدی ہنکین دوزخ۔ و بئس المہاد۔ آ دوزخ و جہنم کہ اے مردماں آرا گچین کرتا پہ وتا، وتی جنتی سعادتش چہ دستا وتی باہینتا، بئس المہاد، آ باز گندگیں ہنکینے، باز سلیں و گندگیں جاہے کہ وشی، تنوبی، لذتی، دمانکے، وابی، کچ چمی، دوئیں کوسانی وت ماں وتا جنگی، ہمے کرینے ہم نبی۔ و تکلیف و جنجال ابدی و دائمی۔ و آیانی در مقابل، لکن الذین، سبحان اللہ، لکن الذین اتقوا ربهم، بلے اے و ایشانی حال، بلے ہما کسان کہ اللہ رب العزت تقوی راہش زرتا، چہ اللہ ترستگا، چہ آئی ناراض کنگا وترا دورش داشتا، آیانی حال ایش نبی۔ لهم جنات، پر آیاں تیاراں جنتانی جنت، یکے دو سے نہ، بازیں جنتے۔ تجری من تحتها الانہار۔ کہ آیانی ہمے جنتی جاگہانی چیرا آیانی ماڑی، آیانی حکم، آیانی فرمان، آیانی درچ و دار، آیانی ساہگ، آیانی ہر جا اے انہار گون انت، اے آپ گون انت، اے شہجو گون انت۔ تو کجائے؟ آ ہمودا۔ برو آپ بیار، نہ، آپ اہتا تی کرا انت۔ چے لوٹے؟ کجام؟ عسل مصفا لوٹے، تاجگیں شیر لوٹے، او شراب طہور لوٹے، کجام؟ تئی دست کشائیں بزور۔ تماشا خبر دگری۔ خالدین فیہا۔ پدا اے جنتی ماں اے نعمت و اے عشرت و اے خیر و برکتانی تہا ہستن جہمنند، خالدین فیہا، ابد الابد و دائمی دائمی، ختم بوگی نے، غمی نے، آسر و انجامی نے کہ بارے چون بی، بارے تا کدین، نا، کدین مدین نے۔ تو و تئی جنت ایں۔ اے انسان ادا عارضی زندے واہند، آخرت دا عارضی زندے نہ، دائمی زند۔ چہ جنت، چہ جہنم۔ گچین تئی وتی دست۔ تماشائی دگہ خبری، ا خالدین فیہا و جنات تجری من تحتها الانہار، ا تمام چیزانی پدا حیثیت چی؟ ا چونیں نا، بلکہ نزلا۔ اے تیار کنگ بوتگاں پہ مہماناں۔ نزلا من عند اللہ، چہ اللہ ءِ طرفا مہمانی کہ عام طورا یکے کیت سرکپتی تئی لوگا، آپے تامے مردم کوشش کن کہ آئی خاطر وش بی، بلے کسے کہ پہ مہمانی جہتے آتکا، آئی نپاد و بستر شرترینی بی، آئی ہما درپ و رزانی کہ پر آئی کارمرز کنگ بی، آ شرترینی بی، ہما لوگ و جاگہی آ کہ آرا نندارینگ بی، آ شرترینی کنگ بی۔ گڑا فرمان کہ آ جنت آرا گچین کنگ و درچنگ بی تو اے جنتیاں دے۔ نزلا من عند اللہ وما عند اللہ، و آ چیز کہ اللہ ءِ دربارا ہست، خیر للابرار، آ پہ نیکیں مردماں باز شریں چیزے۔ شریں چیز ہمایا۔ ادا منا فلان جاگہ لوگ نے، فلان ملکا منا لوگ نے، من زر بوتے ما برطانیہ یا شتو نشتو، منا زر بوتے ما سوئس شتو نشتو، منا زر بوتے ما، فرض کا امریکہ یا شتو نشتو، ملائیشیا یا نشتو، فلان جاگہ۔ کجا رو؟ متاع قلیل۔ لیکن تقوی لهم جنات۔ و آ جنت ہنچیں کہ جنت پہ تو دائم و تو پہ جنت۔ جنت پہ تو ہمیشگی و تو پہ جنت ہمیشگی۔ نہ ترا کسی چہ اودا درکا و نہ کسی اے نعمتاں چہ تو پچی۔ وما عند اللہ خیر للابرار۔ شرط ہمیشیں کہ مردم وتارا ابرار بکن۔ ابرار یعنی نیک کردیں مردم۔ وقتی کہ مردم نیک کردیں مردم بو، گڑا اے نعمت ہمایا و آ نعمت کہ پہ نیک کردیں مردمانا چہ ہر چیز شرتر۔ و اے آخری آیتانی تہا اے طرف اشارہ بوت، دوبارہ تاکید بوت کہ شما بچارے اے جنت، اے جہنم، اے نیکیں عمل، اے بدیں عمل، ہمے اصلاً، ہمے حقیقت، ہمے چیزاں کہ اشانی ہمیشہ غم و فکر شمارا بہ بی کہ چہ جنت بے بہر مبے و جہنم نعوذ باللہ و اللہ قہر و گرفتانی بہر مبے۔ اللہ داتگیں نعمتاں، اللہ داتگیں گنجاں کہ پر شما اللہ جوڑ کرتگاں، آیاں حاصل بکنے۔ اے طرف توجہ ہمے مقصود ہے۔ و گوں ہمے دانکاں مرچی مشمے دیوان وقت و فرصت سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و ساعت مئے و شمئے و مئے و شمئے ہما مہربانانی کہ آیانی دعا و محنت و جہدا مارا تنی جاہے رسینتا۔ شما کلاں اے نیکیں عمل لوٹاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔